سرکار تو سونا ود نقشہ اللہ پاک بنایا ہی کوئی نہیں جی میں یار سجایا خالق نے ایویں ہور سجایا ہی کوئی نہیں من باونا انجدا اے حاکم کوئی جگ تے آیا ہی کوئی نہیں سانی تو اس ذات دا لبنا ہے او جس ذات دا سایا ہی کوئی سانی تو اس ذات دا لبنا ہے او جس ذات دا سایا ہی کوئی نہیں سانی تو اس ذات دا لبنا ہے جس ذات دا سایا ہی کوئی نہیں کیونکہ علامہ صاحب گفتگو کر رہے سن بڑی پیاری گفتگو اس دے حوالے نال ایک ربائی پیش کر رہے ہیں کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خارا گئے ہن خیر کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خارا گئے ہن خیر ہویاں خوشیاں حاکم نبیاں نو سردار آ گئے ہن خیر جڑا جاگدا بیٹھا وہ بولے گا سبحان اللہ ہویاں خوشیاں حاکم نبیاں نو سردار آ گئے ہن خیر ہر دل چوں یار صدا نکلی دلدار آ گئے ہن خیر اگے تو ڈر پیا لگدا او سرکار آ گئے ہن سرکار آ گئے ہن خیر بڑی پیاری ربائی جو اصول قرآن نے دسیا ہے نہیں اصول کوئی اس اصول ورگا چند جنا بھی پاوے حسین ہووے نہیں او حبشی دے پیراں دی دھول چند جنا بھی پاوے حسین ہووے نہیں او حبشی دے پیراں دی دھول ورگا بطول ورگا ایک لکھ تے چوبی ہزار وچوں او کوئی رسول نہیں میرے رسول ایک لکھ تے چوبی ہزار وچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا اور بڑا پیارا شعر پیش کر رہے ہیں ربائی توجہ کر دیں آخری ربائی پیش کر رہے ہیں پھول کی کردا جنا وی حسین ہووے پھول کی کردا جنا وی حسین ہووے کدی کلی دی ریس نہیں کردا جن سمجھ آئی کہ سبحان اللہ سارے نہیں بولے کہ سبحان اللہ پھول کی کردا جنا وی حسین ہووے کدی کلی دی ریس نہیں کردا
ਕੋਈ ਕਿੰਨਾ ਵੀ ਸਖੀ ਹੈ ਸੋਹਣੇ ਦੀ ਯਾਰੋ ਤਲੀ ਦੀ ਰੇਸ ਨਹੀਂ ਕਰਦਾ ਲੱਖ ਬੇਸ ਵਡਾ ਇਬਲੀਸ ਆਵੇ ਉਹਦੇ ਬਲੀ ਦੀ ਰੀਸ ਨਹੀਂ ਕਰਦਾ ਹਾਕਿਮ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਇੱਕ ਪਾਸੇ ਉਹ ਕੋਈ ਅਲੀ ਦੀ ਰੀਸ ਨਹੀਂ ਕਰਦਾ ਹਾਕਿਮ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਤਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਕੋਈ ਅਲੀ ਦੀ ਰੀਸ ਨਹੀਂ ਕਰਦਾ ਸੱਲਾ ਵਾਲੇ ਕਹਿ